كم مكلاخلون نتقمولينا كم مهدمون نتقمولينا نسخة ختوس نايت خل لانغا قالت تخومش شعقل مو أبوي كم سخيبلني مو أدي كي تقولي مو سب تخبلني قالين ناون أب قال جزء مالس داغاز بس جزءون كم تناي ديفرنس ميكانيزم نتقمولينا هي قد أنا سي مستناتو تكون الناتن اتناتو النتاتي ردي تحت الرشتو ويت كبرت تحت بعد الناس مش وهي قد أمس كن أبحر ما خلنا برنسلي محمد بعد شوفوا حدا كوينهم دلو بقال كده كم تأثيرهم دلو باميرتي قبول بهالليلة سلام كم يكأنكم حج خامت إناكم علينا أرستنا حسوت يالله معنتم مس نقابلنا كن حوسات كن وسخلوا سلزد لنا نمت لنا بزرباكو حقولناكم هنا جن قربت لنا قابلنا تندحر حويسنا له زبالة رديت له الناس اللي حسبناي كلها ناكل فلتنا يخم حجي جن نقحاتنا أديامينا صبرش كخا بزلا بفيديو خنجمرينا تنقابلنا شعوب بدحريو انتاي سمعنا انتاي رينا قلق نزار عربينا مالتي بتصمونا خطرينا وي أبكشنا دك نداركم كاخطرينا متخوليكم ويا بسرح ذلكم ويا مكينا مدا سمعكم ناخذ تخوليكم يعني يلنا ميريتي Thank you ميريتشي ناوغتك تمرتي تبري زل خردا كلري حصون وتقديف كستمر تخكري هو تمزقي بطريقكم مت ولا مزقبا يكون كان يبل بغري زارب دلا انت مالت كاي انت نيرو سمع معنا انت كده في نسمع معنا نعي اذا قدسنكو قدام اذا قدسن نعي حداري برس معنا ولا قال يكون مو انت حجي اي صدقني يا اخت بلنزلها تقرنيا تسمعني خاكي تقرنيا تسمع خصاب زخونك انتي لك اي تحتيني غيبلني انا داويت دهان حج مونو صور نغرني اي صدقني مالس انت مالتيو وا كاب تقرنيا ناب تقرنيا خطركم ملكدي خدالي خدالخي اي صدقني تودع زي امونتاي قنقنيا خطول على لي اتا داويتي ها كل عمت ترايم كو تريفناني بس كل عمت استمهركو باب حدا درجه هبصح بتش حد زمي الراي بلا تا فيديو خمسة زرعكنا يخنا قبلنا تمتيني هذا لو معنتي من كجمر خير دحين مرعت ألم كتقبرها تخلي أخي عبيشا جمر لنا دحني اوكي أنا تي قال كم عطاف فيري عندي زترعيني مالتي سخاء حسوت مالتي حسوت قال تعطف كلها سي حسوت مالتي حجي حد اوان ولا ابقلعها ببزحكم خقبن نرينا كمزن كقبرلك وي كمزن كهبك وي زخونة مش عارف توم قلعو زدليو زحاتو حراي قالت بلومو ወይ ንሽዓ ከተብሎም ዲኻ ትደሊ ወይ ኣብታ እዋን እታ ሕራይ እንተዘይልካዮም ሲ ከርእይዎ ዝኽእሉ ባህርያት ወይ ከንፀባርቆ ዝኽእሉ ባህርያት ትግምቶ እሞ በቲ ሕራይ ስቕ ከተብሎም ትፍትን ወይ እውን ናይ ብልቡኻ ሲ ቃል ክትኣትወሎም ስለ ዝደለኻስ ሕራይ ትብሎ ሕጂ ኣብ ግብሪ ክኸውን ከሎ ግን ኣይትገብሮን እሞ ተመሊስካ ኣብ ክንዲ ቅሬታ ምሕታት ወይ ነቲ ንምንታይ ኢኻ ስኻ ቃልካ ትዓፅፍ ዘለካ ክንዲ መረዳእታ ወይ መግለፂ መሃብሲ ተመሊስካ ከዓ ንዕኦም ከም ጌገኛታት ምግባር እውን ኣብ ቆልዑስ ይርአ እዩ ሕጂ ምስታ ናይ ቆልዑ ኣተሓሒዘ ዛብዚኣ ዝረኣኽዋሲ እታ ቃልካ ምዕፃፍ ተረኣያትኒ እዛ ናይ ኣድያምና ድበለታ ከዓሲ እሱ እንዲሁ ብዓብዩ ምክንያቱ ምሽልካኒ ገሌላቶ ነኖ ገለኹም ኣብታ ትሕዝቶሲ ሳንድያ ተርኢ ኢልዋ ነይሩስ ቃሉ ከም ዝዓፀፈ ሕጂ ንሓሳ እንታይ ኣሎ maybe ብግምት ክትሪኦ ትኽእል ከዓ ምስኡ ኣተሓሒዝካ ገለሲ ከም ሕቶ እውን ብግምት ጥራይ ደይኮንስ ከም ሕቶ እውን ክመፅእ ዝኽእልሲ ከምዚ ንሓሳእሲ ስለ ዝርአየ ደምፅኦ ዘለኹ ከምዚ ሕራይ ከብላ ትብል እሞ ዘይኣመንካሉ ትምህርቲ እሞ ትፈቱ ትምህርቲ ክትቅፅል ኢኻ ገሌልካ ተእምና ግን ብውሽጥኻ እቲ ወዲሲ እቲ ሰብኣይሲ ካብ መጀመሪኡ እውን ኮ ዘይኣምነሉ ክኸውን ይኽእል እዩ እቲ እምነቱስ ከምዚ ጓል ኣንስተይቲ ተማሂራስ እንታይ ትገብሮ ነገር ኣለዋ ተመሪዓ ሓዳራ ጌራ ሰጢላ ውላዳ ተዕቢ ዝብል እምነት ክህልዎ ክእል እዩ ወይ እቲ ናቱ ቫልዩ ሲስተም ንብሎ እቲ ብሊፍ ሲስተም ግን
دليوا خون كتر دليت قال كم جرس كأمنا حاجة كم كستا جير كايت وصدون هو أفكر واخو إنه كوي قال ساكت نعوخو أتشاها خرو حاجة سي كم زي اتزارارو ونحس أسخستالو كم زي نحق نحر إلواني رمو ورسعوا وقلت خم تو إلا كنير إقلا مخونا نيرو تزاراربا وإلا كنير دي مخم تخوين دا أمو قلا ويقلا قل كم زي بمدى كم زخونسي مو إلا كله خنا بتأزازن نعم فرحن بقى تقرنا خيرد أكد يخن مخانو قلسي نكسعت مرعاوني أمبر قلا أتمسك مالس بخم مخاطر تردي عن كفالنا تاعنا تزارارو تحساسو تبحلو أسي كم زقرهنا دبهاد يقولون ويك أنا خسمع خرداء يكون كم زي بقى عجب مرعى تمرعى خمزي نحنت رقبيت قلب مستتحزت متصاري مستحزت مستبلس مستتحزت بقى آتي عقل زعينة قول قال هم ممثل محجز دي أس بس حسب بغمينة تحزر لنا ما تيسي of course حسب نديه خون زغل جن مور بس مزمزات برا كله لو بسندي manipulation مالسي دلو مثل ده من تنكنا نتصري ليه حسب حاج ساندي هذا اللي خلنا نتصرى دليا ولا أنا سي حاسوت كنا بالكلام مجمريا بمسرة سادي فاين كنجبرا حاسوسي كاب كون نتوزعنا نقول دلنا مش كون نتحجز 4 نابزل لنا حموش تينا زلنا وش ديش تينا تي الناس حاسوت كاب كون نتوزع حاج كاب كون نتوزع تجبرو كله تعلمون تبال حتولون اتميلاتات كا كله خون مالتي مزمزا دو خن بلينا قال مالت هدو مسلوين دو قال اب تحت تصلالنا حاسوتي زخون دول كاب كون فنتت مسبل كاسي اتمسارحتات يدخون دولو بمسروت كون حاسوتي ولا نايز سبعة حجسي اتدليتون تكون نتن كو ايتغاچو دليتو حدارات قبر سبيت مالتيو تمرت زي تبل كوننت كاخم كتمهار تدليا كم يجرو نات دليتو يمصا اكو بمزمزادي بقلا كون الناس نت كون الناس تشاوي لولو دحانو علي لو نت كون نت أبزسي حتى ذلات النساب ولا نسمسي بتعنا يكونن كم زخلو زقابرو دل بأمروسي بأمرا ودعنا خنريا خلنا سترقم دلو خينا سيتسمعنا كف فرحة بقيسو مالت لي كف فرحة بقيسو واني كم زي انتي تراين مثلك عامت كم زي وانا كم زي حوحي له عو إلو دمتوسي بتكبلا كوين تسمعنا كم زي بقى تأزازو طرح كتكبر قلناتو فرح مور كوين تفرح ناتوسي ناب تحاسوت ناب تمزمزة ناب تحايلي ناب تعامت جلس أتي وخوين تسمعني تا سور نجرس ناب فرح من اللي صار له أنا حاجة كل دبلنا زحلة فما دبلنا أو خلهن أديامينا ميرتشون حتى ناسي مسوخنا تحزو دلي مس زحلة فما دبلت زقرب ناسي حاجة نايز سبعي من بزا ميرتش دبلكيا تفرحس ما بقصوا له بزا نرى تفرح تبلي زي اللخسي عينا يدول له مالتي أبزيك كاب كون النت وزاسي فرحي ولد حاسوت قال كله تحماماتنا حاب كون النت وزاي عيني تكون النت وز يزول له ناون كون حاتت نخلينا بو خنا بو نخلينا مالسي فرحو خمزول له ردي نتصر مس فرحا كأخ أتمز تسقط قال كله نجراتي مت حجب أبزي أنا حدارون قد تا قرب كتا صورة الرأي كأتنا يفرحو كون الناس انتع تا كون الناس انتع كاب كون الناس وطيو زدال يدولو خنتع السوق يدقاج أزولو نسوق يفرح زفترول دولو توناتو كون الناس يا أنا انتي مثلا انتي كون الناس عاوز بلا زل حق زاري أنا زلو أتي وش تخاون خاصك كان يخط ألم كلها نعا كتمهاري حرايل وان دحني روحينو بتعوعوتا يتقطع زلو هين تسمعين تسمعيت بتدخل زلو هين تسمعين إن شاء الله تي تعوعوز ولا زلو سحما أصلا يسمعوا زلو إلى حسب نيره ما تنعس بروميس أتي لا أتمري عتزل أما بحصنات كأيام زلو نفتي تصبق جزء حجي أو تصبق جزء مرتخيت بلا خلاص نأكل بلا خلاصي عوعو قبل خلاص انتي رأيك
تقص وقال بك حما أسمع خمزة خمزي جن بحايلي بقلا جيروس سبعي مسيلو ما خمزي دي فرحة مسيلو سي يقلت الله جن سدرا ولا سدرانا انت يبلو ولا أبوز حق زي انت تسمعها نتي زبال كايوسي تقال مع تأخذ ولا تقدم عن تترأينا نيرا ولا تحسي كان تخونس كتعاد فايبل كان تكون الناس تقبل عايزلك ولا تقود أكاد تخينا لسه ساتمرت بمخادع بقود أكاد تخينا انت كو تحقق تكون تخيناس أو كتب لي زلك مالتي تا كت عاد فاسي بالكان تا قالك تزبلك يا مالتي اس عبد أجن تا قلب مع أخات رئيسي زمت زلو يرأيك تعبيني حسب دي زرعين نيرو تي نسو نو يلوسي عبالكون قال ملاي لدحان يتقبل رامو أبتا أبقى أزا حدر قن يرأيين نيرو دحر حديثا كتأمن إني خامالتي بزاد سجمرت هيواتسي نقول جزء نقنق طبل بخبز دحر جميرو قول عتبل نير عادم ودك خان دحر حنسا كم زبيل كوا جيري جمير يوم أشتغلوا دحر كأمن إني تترات إيرامسي كل جزء كلتا جزء دا حسب يوم كسمعنا مالتي كلتا جزء دا قبر الليل دا كأوز خف يلن سيدي أي قبر الليل اللي كخد قبض في حشكة كاب قبر الليل قبر الليل وندابل كان ولا دي خاخد كيد مالتي فلازم ناتو صعبين كراين تاني مترط عند فترة الكا تولا ولا يمخان تطرا يفرح قال ولا نعخس تقمت لهم قبرك اتي مهارو مالتي كاب حاسة توزدو صعبين ناتو كراين تاني مالتي كاب زرية صراحة حجي انتي قلنا له نقحتينا نسوسي كمزي أنا حجيت حما تسمعوا أي ترأيين تحاسوتي أنا انتي يزرعيني حاسوت ما بقسنا كله نجاري ناب كتمز زمزمز سب ناب نسي تخيلي كون زمزمز بحاسوت يزي جمر زتالك سب قاله بحاسوت يزي جمر حجي تحاسوتي ما بقسي ناي مزمزة ما بقسي ناي عمد ما بقسي ناي متلال ندي انتي زحسو سبقا انتي يقبرالوس زبزح يفلت فلت راح انتي يتمبقسيو قاليو كم نفسه مكلاخل يزت قمولو كابت زعابيلو كابت قال رئيسي بقو نفسو يكلاخل كي تقود اخلوسي نفسو كلاخليلو نخالوت كن يقود قدواتنا وخيمت زي كلاخل مالتي حجي اتزحسو زلو سب نتي بزعوات زحسو زلو سب يحسو سلا زلو بزعبو كبر زلو ولا حنت كبرسي يبلون حجي نسو يحسو مهلاوس حما أصلا استسمعوا أيكون عاو زبل زلو نتي زحسو زلو نتي قال أتيلا أنا أبنتي تا فيلم كلها سلا زي رانا يعني جن بكابزات قريت أزلا زرد عن زلو قال أتيلا له شعو سخاس بتي قال زعت ولا مسرتي تي كتمزقب كتكيد دلالاس يا أبي له قالوا يعطفكم زلو رجت أني يفلتوا يحسوكم زلو يفلتوا نعو كشفن جن شعو مخنياتو زخون مماغوت يبلون مش إلكاني أتبلو زلا حرا إلكان نختم هاري إلكني تبل سلا زلا حجي سام مش جبت عزلا ولا خلق سباي حلو عم منغو خلتي أمي كنت زاربا حق تزارب سلا زلا هادي ولا كو تزارب زلا نسو جن عاوي ولا له مخنياتو يحسوكم زلو سيفلت حجي مشفني نتحاسوت انتي قبرشعو عاوي بل حيلي تكم ما تنقعتها حقيه كمزي انت خيدكي كمزي حما خمز سمع عوالاس يقبر مخنياتو كاب حق خفالي عسل كمزي كل تردي وصل زولو مو كاب اب مونغو حطونو دي خدا اخد كدي حجي كاب حطونو مرعات كتوطسي بتباهلي قال بولا يكونن عين كم زخت مهار قليلو تي حبرتسب زنا أسو قوال كت مهار قليلو زنا أسوسي زي سجر نجر انت ماتيو ترحي حجي مرعتي كاب حطونو كاب جزا عواتعس نبتال بوتات تنقصاص زي سجر نجر كله لو حجي الناس تتاكيمو جن نتنا حقي يبننا لا مالتي السخاء موغوتاوي خستايس يهبالو مالتي مو كاب حطونو كبل كالو حجي يموغوتي كوزالو نتحاسوتوس بحقي أمثلوس يدقف يزرلا نسخة حجي maybe أبزي أزيك تردعت خلاه جن تحوسه الزبل سمعت جدا يخصم معه إلى نندي دعا مشالو زي بلان دي سمعي قال ويكا خمزي حطنو سلا زخونة دي دعا ما تحر حطنوت إلى حجي تحوسه الزبل سمعت قال جدا كسمعه أسوها
ተሓዳርሲ ብሓሶት ስለ ጀሚርዎ ዘሎ ምናልባት እውን እኮ ካልኦት ይደልይዋ ነይሮም ግን ክትመሃራ የፍቀዱላን እሞ ንዓ ከም ብኮ ተጠቂሙ እውን እኮስ ምስኡ ሓዳር ከም ትገብር መእመን እውን እኮ ተጠቂሙሉ ክኸውንሲ ይኽእል እዩ ሕጂ እሳ እቲ ሕውስውስ ዝብል ስምዒት ኩሉ ግዜ መዕረፊ ከዓ ስለ ትደልየሉ ግድንሲ ከምዚ ካልእ ግዜ ከተልዕሎ እያ ሳሳይ ግዜ ክትሓቶ እያ ወይ ሕፅኖት ምስ ወደአት ነቲ ሓሳብሲ ከተምጥኦ ገለ እያ መመሊሱ ግን በቲ ዓው ምባል በቲ ሕውስውስ ዝብላ ዘሎ ስምዒት ንዕኡ ብምዕባይ ዝያዳ ፍርሒ ከም ዝስማዕ እውን ይገብር ማለት እዩ እሱ እንድሕር ዳ ኣብቲ ሓሶቱ በታ ቃሉ ዓፂፉ ክኸይድ ተኮይኑሲ ኩሉ ግዜ ክሰናብዳ ከፍርሓ ኣለዎ ኣብዚኣ እንታይ ክወስኽ ደልየ ይድክኖ እንዲኹን ኩልኹን ካብታ መጀመርያ ኣብታ ዝሓለፈት ቪድዮ ምክስታይ ስለ ዝገበርና እታ ኢንተግሪቲ ወይ ከዓ ቁኑዕነት ድበልናያሲ ስምዒትናን ሓሳባትናን ቃልናን ግብርናን ምሽልና ሕጂ ንሱ ምስ ነፍሱ ንርአ ከምዚ ንድሕሪት ተመሊስናሲ ንሱ በይኑ ኣብ ውሽጡ እንታይ እዩ ደሎ ተኢልና ድሕር ዙም እንጌርና ርኢናዮ ኣሎ ድበዝሕ እዚ ግጭት ድፍጠርሲ ኣብ ናይ ኣእምሮ ናይ ሰብ እቲ ብሊፍ ሲስተምስ ዝበሃል ወይ ከዓ እምነታት ርድኢታት ወይ ከዓ ክብርታት ገለ ንብሎ ማለት እዩ ምሳሎ ከም ምስ መንነት ዝተሓሓዝ ኣሎ እምነት ናህና ናይ ውሽጥና ሕጂ ንሱ እንታይ ክኾን ይኽእል እዩ ማለት በቲ ዘረቡ እየ ድሪኦ ዘለኹ ጓል ኣንስተይቲ ሲ ትምህርቲ ዓይልያን እዩ ድብል ኣሎ እምነት ኣው ክድጭ ኢሉ ይርድኦ ዲ ኣይርድኦን ንዑ ዝምልከት ግን ኣላብኡ ሕጂ እንታይ ይገብር ንሓንቲ ጓል ነዛ ጓል ፈትይዋ ኣሎ ትምህርቲ ትብል ሕጂ ይዋቃዕ ኣሎ ኣብኣታ ግጭት እኮ እዛ ጓል ደልያ ኣለኹ ትምህርቲ ትብል ኣላ ኣነ ከዓ ትምህርቲ ጓል ኣንስተይቲ ክትመሃር ወላ ሓንቲ ጠቕማኒ እንታይ ክዓብሰላ ኢሉ እየ ድብል ይብል ኣሎ ማለት እዩ ድሓን ነቲ ወላ ሳብ ካንሽስ ትሕትውኑ ኢና ንሪኦ ዘለና ሕጂ ከምኡ ገይሩ ደልይዋ ኣሎ እቲ ድልየት ናይ ናታ ምስኣ ክኸውን ይብርትዕ ማለት እዩ ካብቲ ናቱ ቫልዩ ሲስተም እቲ ትምህርቲ ዓይድልያን እዩ ድብል ግጭት ምስ ተፈጥረ እቲ ድልየቱ ዝያዳ ምስ ኮነ ናብታ ጓል ከመይ ገይሩስ እታ ጓል ትኩንነታ እንታይ እዩ ትምህርቲ ትብል እያ ትኩንነት ዘሎ ከመይ ገይሩ ጨፍሊቁስ ናብቲ እምነታቱ ወይ ክብርታቱስ ጨፍሊቁስ የስጥማዕ ኢኮ ሕጂ ኣብዚ ብርቱዕ ነውፂ ይመፅእ ናይ ግድን እዩ ፍርሂ ክህልዎ ከይትኸዶ ወይ ከዓ ትምህርቲ ኢላ ከይትፍንፅጎ ገለ ኩሉ ክልተ እዩ ዝጋጩ ሒዙ ዘሎ ከይትኸዶ ከይትብሎ ከይትብድሆ ገለ ከይ ድብል ሒዙ ምስ ፍርሂ ክስምዖ እዩ ምስቲ ፍርሂ ሓሶት ክመፅእ ሓሶት ምዝመዛ ኩላ ከምዛ ዝረኣና ኣምነሲ ሓደ ሰብ ዓውዓው ኢሉ ክዛረብ ከሎ ወይ ክሓርቕ ከሎ ወይ ሓደ ንሓደ ክፀወጦ ከሎ ክዕብልሎ ከሎ ክጭፍልቆ ከሎ ነዛ ቪድዮ ምስ ረኣናሲ ብዙሕ ኢና ተዛሪብና ነው ሕጅስ ቀልጢፍናስ ናብቲ ሱርዶ ክንሪኦ ንኽእል ምክንያቱ እቲ መሰረቱ እንድሕር ርኢናያሲ ከምዚ ሕጂ ንኣብነት ንምንታይ ኢኹም ድብል ዘለኹሲ እዋይ ደሓን ክፅመሞ ናብ ልቡ ይምለስ ክኾን እዩ ቀስ ኢሉ ይብል ከምኡ ዝበሃል ንሱ ምስ ነፍሱ ከይገጠመሲ ምስቲ ናቱ እቲ ክውንነትን እቲ ናቱ እምነታት እቲ ርድኢታት ደሎ ውሽጡ ወይ ክብርታት ድበሃል ደሎስ ምስኡ ከይገጠመስ ኣብ ሕልሚ ክንነብር ንኽእል ኢና ካብ ምባል እዩ ድሓን መሓሪቑ እዩ እኮ ኮይኑ ይዝሓል እሞ ድሓረ ቀሲልና ገ ክገጥሞ ኣሎ እንድሕርሱ ተረዲእናሲ ኣይንህውትትኒና ካብ ምባል እየ ኣብዚያሲ ናበይ ከይዳ ኣለኹ መሲልክ ናብ ፍታሕ ከይዳ ኣለኹ እንዳተጓየኹ ፍታሕሲ ከምዚ ክሰምዖ እንድሕር ኮይነስ ንዑ ሰምዖ እንድሕር ኣለኹሲ ግዜ ክህቦ እንድሕር ሂብካዮ ንሰብሲ ሓደ ካብቲ ርድኢተይ ደሎ ስትል ዝነበረ ከማኒሲ ግዜ ተሂብካዮ ነቲ ሰብሲ ቀስ ኢሉ ክሓስብ ክእል እዩ ፕሮሰስ ክገብሮ ክእል እዩ እቲ ንዘራረበሉ ዘለና ሕጂ ሓሪቑ እዩ ዘሎ ከልግስ እሞኒ ዳሕራይ ተመሊሰስ እዛ ሳብጀክት እዚኣስ ኣድረስ ክገብር እየ ገለስ ትብል ኢኻ ኣነ ሕጂ ብወገነይ ከምኡ ብል እየ ኦኬ ኦራይ ተረዳእንን ሕጂ ሓንሳብ ክፀንሕ ገለ ትብል እሱታት ሓገዝ ኣለዎ ዲ ኦር ከምዚ ካብ መጀመርትኡ ተረቱስ ናቱ ቨርዥንስ ናቱ እንታይ ሓስብ ኣሎስ ክርዳእ እፍትን ተረዲእ ሕጂ ንኣብነት ወላ ካብዛ ቪድዮ ከይወፃናሲ ሕጂ እንታይ ክትብል ትኽእል እያ ብግማልስኽ ባዕልና ክንቅፅለላ ክኾን ዝኽእል ድብሎታ ሰበይቱ ኣብ ሕፅኖት ዘላ ገለኹም ኢላ ኣታ በጃኻ ኣብ ምልማን እያ ከኣትያ ኣታ በጃኻ ተረዳእለ ገለ ሕጂ እንታይ ክኸውን እዩ ድብል ንሱ ምስ ነብሱ ከይገጠመ ምስ ኩንነት ከይተዓርቐሲ ላሕ ይኸብላ ወላ ሓንቲ ነገር የለን
كما باصعي لو مصباح مو حدو ولا نولد قالنا ولا استخيخا ريعما سخينا قال اي تمهرني انا هم اي لما دمدم نص نفس هاي قد امس اي تمهرني ግን ከምዚ ወይ ከዓ እታ ዓውዓው እንድያ በርቲዓት ንቕርብት ለይ እምበሪ ዓውዓው ተዘይሉሲ ካብ ሕፁነት መርዓት ከመይ ጌራ ክትወፅእ ድሓ ንስኻ እንዶ መመዝግበኒ ገሊልከስ ከምዚ ናብ ክስታ ይወስድ ፀኒሐ ከምዚ ምሻሎ እቲ ግን ናይ ውሽጠይ ይሰምዖ ዘለኹ ኣብ ክንዲ ንዑ ዝሰምዖ ሲ ናይ ውሽጠይ ይሰምዕ ኣለኹ ኣነ ከዓ ናይ ውሽጠይ ክሰምዕ ከለኹ ከኣነሲ ኦኬ ሓቂ እቲ ባህሊ ካብ ሕፁነት ክትወፅእ ኣይትኽእልን እያ ሰበይቲ ክብል ናብ ምልማን ክኸይድ ግዜ ክህብ ንክርዳእንስ ግዜ ክወስደለይ እዩ እየ ዝብል ዘለኹ ብሓፂሩ ከም ዘሕጉለንሲ ኣይርዳእንን ይቐልጢፉ ሕጅስ ኣብኡ ንክበፅሕ ሲ ከምዚ ፍታሕ ኸይድ ኣለኹ ናብኡ ንክበፅሕ ሲ ከምዚ ናይ ጥራዝ ናይ ሳብጀክት መፅናዕቲ እንደ ዝገብራ ዘለኹ ኣይዶኖ ከመይ ገይረ ክበፅሕ ኣብ ምብፃሕ ሲኢኒ ምክንያቱስ ከምዚ ክላስ ተኮይኑ ሲ ሓንቲ ሳብጀክት ትመሃር ትሽምድዳዲኻ ተፅንዓ ሽዑ ክስታይ ከምኡ ዓይነት ኣተሓሳስባ መፂለይ ትጥዑይ ብናይ እምሮሲ ድስዝና እዝስ ትኽክል ኣይኮነን ሸኮርተት ከብለኒ ዝብል ሓሳብ ሲ ኣይመፀለይኒ ዘሎ ከምዚ ስተፕስ ከምዚ ኣብ እምሮኻ ስተፕስ የብሉን ከምዚ መጀመርታ ከምዚ ተገይሩ ኦር ኢዱ ወስተቢሉ ኦር ዓውተይሉሲ እዝን ከስተብለሉ ክእለ ገለስ ትብሎ ነገር ስለዘይኮነስ ከቢዳትኒ ንክርዳእኒ اوكي دحن ما اديامنا نقحتنا نقلخ تبلو تلك مخنياتو ازسي كمزي ولا اب كل زمدنا عندهم صقم زمص حجنا امنسي كستاي زبلو لو قرب كمل علامه اديامنا نقحتنا اختبلا ቅድሚ ሓዳር ንሓዳር ንምግባር ዝጠቕሙ ሜላታት ወይ ከዓ ክንዳለወሎም ዘለና ነገራት ሕራይ እንታይ እቲ ናታ ክብርታታን እምነታን ገለመታት እሳኻ እዝን እሳ ገለመታ በቃ ሞዳሓን ማሽ ትገብሩ ኢኹም ተመርዓው ገለ ግን እቲ ትብሎ ዝበዝሕ እዋን እኮ እቲ ንብሎ ድመስለናን ውሽጢ እቲ ሓቢኡ ደሎን እኮ ብዙሕ ኣሎ ዝጋጮ ሕጂ ንኣብነት ከምዚ ኣነ እኮ በቃ ኦፕን ማይንድ በቃ ክፉት ይእምሮይ بزي قدس إن شاء الله ولا بزنا حدا جلس نسو تعبيني نسو تنقسنا أنا كود حني قال لي خزارة بخلي دحر حدا بس أنا زعبي ولا خون قال أوه اللي يحفر قال أنا دعبي وقال مش الله كتب لنا أو قبرن كعبة بيني هناك بوزحنا نسقط بوزحنا عن نفسنا نحسو إزي يكو حج بخا ماكو قرب نقطود بالدوله حجس كمزي قلتيف كاري تبلو نجر أيقونن مش الله قرب نحاسة كمزي نايت السب قرب بحرياتو دقاقيم كحضر يقول لك أنت يا خزحر أزولو أنت قلنا بالك جنسي عين نتناتو كبرتات امنت حزولوسي عين سولولون قد إفكاس نتعرى قال أحد بالحجس أباي باوزا حاجة بدري أبت أنت يزعمن أنت ناتو كبرتات يزولو أنت يتمنى النوتو زونو كويت فلطاني هالطيف كان سابرينا هالتيسي that's why كو حجستي أنا بيملس نيرة قلعان ونس مسرت سدرا بيتاوي نجر نجبره مالت عجي أبدأ تواصل فوكس تجر كأبو ودات فوكس قبل قالهان مقدم الأخت مسئنا نير أنا دهم فوكس قبل هذا لهنا ودات كم يمكن نغيرنا ون رأيه أوالدن أو دات ون خوني خالي أبدن أبون ون خون خالي أباي كان بحق خان خون خالي فاميلي دايناميك زلوا نجمت الله ترايتي زلوا تواصل مالتي عجي كم زاد بالكاس عمق كان دحر رئيسات مسارات سي دستنا نجارك بزح زلوا مالتش كم أمنت كم بعلي كم قال حجي أتي تبلون تبزات بلاد الهند هجران سنيحة تبلون عبايتا مسورات كان شعوب ببيني خو مالتش تي أي مثلا كم زي مثلا بزح زي حاهم تبي كنزوكو زي مثلا زنابر ولا تسبقي ولا أنا خون خيل كم زي مثلا ولا تمسايز ولا خون خلي أنا خو زي مثل كوا حجس إتي أبقالي تحسوا زل خس نتي كشفني الكون تحسي أحد الخمالتي ونتي أنا دعا كم زين دي زعم من نير خطب لني حمزيكم كان تبل نير كذا عينته خمت أصل زخاني لك حسب كاس بزحون تحسس تخلي خمالتي أنت زي تطوط زيلك ترديك تطوط زيلك تردي تحجب جات ما تدليك مالتي زي حاجة قلت يا خلغي ويبزح ندي دعا بلاش قبل مالتي ويكا بزح نقر ندي دعا جيرز اللي خطب الحجز كن أطول لنا ما بليها صبغت يا أخوينا رخي بيا مهناتوس أنت ستي اللي هو
ጓል ከም ዝትከውን የብለን ሰት የለኹ ወዲ ከም ዝክኸውን ኣለዎ ዝብል ሰት የለኹ ብኩሉ ብእምነትን ብባህልን ማለት እዩ ብዝመፀ ሕጂ ኣብ ከምዚ ኣብ ሃብቲ ሂወት ምስ ኣተኻ ገንጠልጠል የብለካ ማለት እዩ ብዙሕ ነገር ትጥቀመሎም ከምዚ ሕፅኖ ተጠቂሙ ንብል ኣለና ቆልዓ ውላድ እውን ክመፅእ ኢዳ ሓራይ ክትጥቀመሉ ኢኻ ኣነት ሰብኣይቲ ኮይኑ ከዓ ንኻ ካልእ ክጥቀም እየ ማለት እዩ ሕጅስ እቲ ንዘርዝሮ ንኸይድ እቲ ዝሰተናዮ እሞ ምንታን ክረኣየና ሽዑ ኣበይ ንሕሱ ማለት እዩ ዋላ ተዓንቶ ኢኮ እቲ ንኣብነት ኣብቲ ሓንቲ ዝገበርናዮ ምስ ነይሩ ቴሌፎን ተደዊሉ የለኹን ተብል ገለ መለእዚ እኮ ካብቲ የለኽን መባል ጋሻ ዘይምቕባል እዩ ኢልካ ዝሰተኸዮ እዩ ጋሻ ተቐባል ጋሻ ከም ምዃን ዝብል ስእሊ ክህልወካ ምእንቲ ኢኻ እኮ የለኹን ተብል ዘለኻ ሕጅስ እቲ ዝሰተኻዮስ ከም ትሕሱ ከዓ ገብረካ ማለት እዩ እቲ ጥዑይ ኢልካ ዝኣመንካዮ ክብርታትካ ማለት እዩ ከመይ ጌርካ ነዚ ጥዑይ ኢልካ ዝኣመንካዮ ክብርታትካ ትኽኢልካ ትምልሰሉ እያ ዘላ ሕጂ ተቐንዐናስ ከመይ ትመፅእ ኣብዚኣ ኣነ ኣብዚኣ ተርዲእ ትመስለኒ ዘላ ሕጂ እዋ ሕጂ እንታይ ድሞ እቲ ርድኢት ክህሉ እንድሕር ደኣ ኮይኑ ኮ ሲ እቲ ቅንዕና እውን እኮ ክህሉ ኣለዎ ሕጂ ካብ መሰረቱ ሲ ቅንዕና ስለዘየለ እኳ እቲ ሓሶት ዝመፅእ ዘሎ ሕጂ ኣነ ከምዚ ጓል ኣንስተይቲ ክትመሃር ሲ ፀገም የብለይን ወይ ካባይ ብ20 ዓመት 30 ዓመት ዝዓቢ ወዲ ክምርዖ ወይ ካባይ ተዓቢ ጓል ክምርዖ ሲ ሽግር የብለይን ገለ ክትብል ከለካ እኮ ኦኬ ትብሎ ኣለካ ሓራይ ግን ብቕንዕና ሲ ናብ ነብስኻ ምፅሓስ ትፍትሾ ዶ ንኣብነት ከምዚ ኣብ ጎረቤትካስ ከምኡ ትርኢ ወይ መሳርሕትኻ ወይ ገለ ዝኾነ ዋላ ኣዝማድካ ገለ ከምኡ ትርኢ እሞኒ ሕጂ ኣብኡ ርኢኻ ንዕኦም ፈሪድካ መዚንካ ዲኻ ደው ትብል ዘለኻ ወይ ናብ ነብስኻ ተምፅኦ ሕጂ ታቕንዕና ብዚኣ ትመፅእ ማለት እዩ ከምዝን ከምዝን ሲ ዝዓብያ ተመርዓ ገለ ኢልካ ጠጠው እንተይልካ ታቕንዕና የላን ቅንዕና ተዘይሃልዩ ከዓ ትርድኢት ክመፅእ ኣይክእልን እዩ ዘረባ ጥራሕ ይኸውን ማለት እዩ ሽዑ ናባኻ ምስ መፀ ኩሉ ብሓንሳብ ድቦላ ይኮነካ ክሳብ ናባኻ ናብ ሂወትካ ዝመፅእ ከዓኒ ብዙሕ ነገር ከምዚ ክትብልኦ ዝፀናሕክን ብዙሕ ዝወሰድካዮ ቁኑዕ ዝመስለካ ግን ቁኑዕ ዘይኮነ ገለ ከዓ ዝወሰድካዮ ከዓ ኣለዎ ካብቲ ሕብረተሰብ ካብቲ ክትዓቢ ከለካ ኣትሒዝካ ሕጂ እቲ ቅንዕና እንተዘይሃልዩ ግድን ሓሶት ክመፅእ እዩ ክትዓቢ ከለካ ቆልዑ ንሕና ምሻሎ ቆልዑ ኮይና ክንዓቢ ከለና ዋላ ቆልዑ ወለዲ ኮይና ንዕቢ ዘለናን እውን እቲ ሙሉእ ውሕስነት እንድሕር ደኣ ኣብቲ ስድራ ቤት ዘይሃልዩ እውን እኮ ሓሶት ግድን እዩ ክመፅእ ሓሶት ዝህሉ ኩሉ ግዜ ውሕስነት ተዘይሃልዩ ሕጂ ውሕስነት ተዘይሃልዩ ሓሶት ኣሎ ምስኡ ከዓ ቅንዕና የለን ማለት እዩ ሕጂ ናይዚ ኩሉ ድምርምር እዩ ናብኡ ዘብፅሓካ እቲ ወዲ ዝወሰዶ ወይ ከዓ ምሻሉ ካብቲ ሕብረተሰብሲ ዝሰተዮ ነገር ኣሎ እታ ጓል ከዓ ከምኡ ሕጂ ኣብዛ ጓል እኮ ኣነ ንሱ ቃሉ ክዓፅፍ ምሽ ርአ ንሳ እውን እኮስ እቲ ነብሰ ክስታይ እውን እኮ የብላ እቲ ነብሰ ዋጋ እውን እኮሲ ኣይትፈልጥን እያ ምክንያቱስ ከምዚ ፍቓድ ሲ ትፅበላ ካብኡ ክትመሃርን ዘይክትመሃርን ሲ ፍቓድ እውን ትሓትት እኮላ ስለዚ ካብ መጀመርቱ ቅድሚ ተሓዳር እውን ሲ ፍቓድ ሓቲታ እያ ማለት እዩ ሕራይ ስለ ዝበላ እያ ሽዑ ፍቓድ ሓቲታስ ሕራይ ስለ ዝበለ እዩ ከምዚ ቃሉ ሂብዋ ዝኸውን ዘሎ ከም መወዳእቱ እዚ ንባዕሉ እውን እቲ ነብሰ ክስታይ ስለ ዘይብላ እውን መሊሱ ሕንፍሽፍሽ ዝበለ ስምዒትን መረዳእታን ይፈጥር ቅንዕና ዘለዎ ምብሃሃልካ ይህን ምሂን እውን ክህሉ ኣይክእልን እዩ ብድሕሪ እዚ ኩሉ ነገር ሲ ፋሕ ኢሉ ስለ ዘሎ ንፁር ይኽን ኢልኩ ዶ ዳሓን ክንውሓውን ኣይደለኒ ኣብዚኣ ሓንቲ ክወስኻልክ ኣድያሚና ናታ እውን ከምኡ እንድዩ ልክዕ ገሊፅክ ኣለኺ እቲ ኣብ ነፍሳ ዘይተኣማመን ንሱ እውን እኮ ክስታይ ካብቲ እምነታትን ርድኢትን ክብርታትን ድበሃል ይኮ ንሕና ከዓ ከም ደቂ ኣንስትዮ ክንዓቢ ከለና ናታ እውን ርአዮ ክትዛረብ ከላ ገለ ሓዳርሲ ናታ ኣለዋ እኮ ድሰትየቶ ንሰብኣይካ ተፍቅድ እሱ ዝበሎ እንዲ ድኹም ሕጂ ንሱ ኣሚና እኮ ኣታ በጃኻ ገለ ትብደላ ንሱ እንዲና ተማሂርና እንታይ ደኣ ምክትብ ኖ ኣነ ደዋፃኒ እየ ትገብር ካበይ ምክመፅእ ንሱ ዳ ካበይ ምክተምፆ ግን እሳ ኮ ኣነ ዋፃን ዝገብር ከይትብል ከዓ እኮ እታ ኮንሳልቴሽን ኮ ላይክ ሕጂ እኮ ሓደ ኮዮም ኮይኖም ዘለዎ ብቃል ኪዳን ኮዮም ተኣሲሮም ዘለዎ እዋ ንዕባ ሜርቼ ከምኡ ዝበሃል ደየለ ናነ ዋልተሲ እንታይ ትብል ቀፅል ንሓዚና
تنحي نقحاتينا خعر يا أبها هلا أرى استي No, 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 Merici. عرفني No, no, Merici. حمزة بصنع ميريتي. No, no. الكي عندي هي قدم نقحتنا نسمع شعوذ عرفت الله يقباي تبلي حسب له قتل نقحتنا. እንታይ ደራይ ሰዋት መሰል ሰብ ዝበሃል ነው መሰል ሰብ ዝበሃል ታ ፍቅርቲ ሲ ናታ ሂወት ኣለዋ እዚ ኩሉ ስድራ ክዕቢዋ ከለዉ ይረኣየካ እሱ ካዲ ስድሩ ክዕቢዋ ከለዉ ይረኣየካ እንታይ ክኾኑ እዮም ክልተ ሰብ እዮም ኖ ሕጊዞም ክልተ ሰብ ስን እንታይ ሂወት ሙሉእነት ዘለዋ ሂወት ክነብሩ ዳ መፅኦም ዘለዎ እምበር እቲ ሓደ ብቲ ሓደ ክብላዕ ወይ ከኣቱ ኣይኮነን ሕጊስ እቲ ሓደ ክትኮን ክበሃል ከሎስ ኣብቲ ሓደ ተበላዕ ኣይኮነን ወይ ብናይቲ ሓደ ሓሳብ ኪድ ማለት ኣይኮነን ክልቲኽነ እናትካ ድሌትን እናትካ ኣካይዳን ሓሳብን ድሌትን ባህግን ኣሎ ኣወሃህዶ ካልእ እዩ ተወሃህዶ ከመይ ተወሃህዶ ተሰማሚዕካ ተፃዋቐጥካ ግን ኣይኮነን ሕጅስ እቲ ማቴሲ ከምኡ ክበሃል ከሎስ ብጌጋ ኢና ንወስዶ ከምዛ ዝበልክያ ትመፅእ ሰብኣይ ርእሲ ገዛ ትመፅእ ሰበይቲ ሓዳራ ተጌራ ፅቕጢላ ክትከይድ ኣለዋ ይመፅእ እቲ ንዓኣ ንብሎ ከማኒ ይኸፍእ እቲ ንዕኦም ዝበሃል ኳን ውሕድ እዩ ሰብኣይ ርእሲ ገዛ ምስ ተባሃለስ ብዙሕ ኣይትኸይድን ኢኻ እቲ ንዓኣ ዝበሃል እዩ ዝበዝሕ ጥቕጢላ ክትከይድ ኣለዋ ደቃ ክትዕቢ እንድያ ከምትን ትገለመለ እዚ ሕጂ ሰብ ኣይገብረካኒ ሙሉእ ሰብ ኣይገብረካኒ ስለዚስ እቲ ቀንዕና ክህሉ እትኮይኑ ሙሉእነት ክመፅእ ኣለዎ እንድሕር ከምኡ ጌርና ፀቂቅና ኮ ሓሶት ብዙሕ ክትምህዝ ጓል ኣንስተይቲ ከኣን ማለት እዩ ነቲ ሰርቫይቭ ንክትገብር ንክትነብር ሲ ብዙሕ ሓሶት እዩ ክመፅእ ማለት እዩ ብዙሕ ዘይናይ ጥዕና ነገር ክርአ እዩ ማለት እዩ ስለዚ ጥዕና እንድሕር ንምነየላ ሃሊና ንዓኣስ ሙሉእነታ ክንገድፈላ እዩ ዘለና እዩ ዝብል ማለት እዩ ከም ሰብሲ ሩዲ ክዕር እያ ዝበልኩ ይግባይ ዝበልኳሲ ወዳኣ ዝፍትን ነበርኩሲ ይህን ምሂን እየ ዝሓስብ ነይረ ከምዚ ይህን ምሂን ከምዚ ፍቓድ ንምሕታት ገለ ዘይኮ ኣዋ ኣብዚ ፍቓድ እያ ተሓትት ይርዳን ኣሎ ግን ከምዚ ብሓዳር ኮንካ ኦር ኣብ ውላድን ውሉድን ኮንካ ወላድን ውሉድን ኮንካ ኣሕዋት ኮንካ ሲ እታ ይህን ምሂን ክትበሃል ከለካ ሲ ብዙሕ ነገር ሲ ክተድምዕ ትኽእል ኢኻ ናይ ምእማን ናይ ምሕያል ገለ ዘይኮነ ሲ ከምዚ ምሻለ ሓንሳብስ ከምዚ ካብ ክልተ ርእሲ ዝመፅእ ሲ ዝበለፀ ሓሳብ ክመፅእ ክእል እዩ እዚ ንዝና ኣሎ ከምዚ ክንገብር ንኽእል ኢና ዝኾነ ተሰማምዖ ነገራት ኣሎ ከምኡ እየ ክብል ደሊ ኢቨን ላይክ ሕጅስ ናይ ፍቓድ ምሕታት ደይኮነስ ክሳይ እታ መጀመርታ ግን ኣብዚኣ ቁርብትለይ ኣብዛ ቪድዮ ዝረኣኳ ቁርብትለይ ቁርብትለይ ተሕርቐኒ እንታይ እያ እቲ ቃል ምዕፃፍ ወላ ናይ ወለዲ ንደቆም ስቕ ክብልሎም ኢሎም ሲ ኦኬ ክበካ እየ ትብሎ ከምዘይ ትህቦ እንዳፈለጥካ እቲ ምድንጋርሲ ኣብታ ሰበይቲ ዘምፃሎ ኦር ኣብቲ ቆልዑት ዘምፃሎም ናይ ርእሰ ተኣማንነት እቲ ገለ ኩሉ ኮፋሕ እቲ እምነት ክስበር ከላስ እቲ ዓባይ ነገር እያ ስብር ክትብል ከላሲ እስላይክ እንድሕር ዘይከውን እንተኮይኑሲ ኖኖ ኢልካስ ተሓይሽ ከምዚ ኖኖ ክህበካ ይክልኒ ክውጭጭ ተቆልዓ ደሓኒ ይወጭጭ ዓንቀሩ ክስተ የብል ግን እታ ኣብ እምርኡ ተምፃሉ ዘለኻ ቃንዛ ግንሲ እሳ ትብርትዕ ነዛ መርዓትም ከምኡ እቲ ቃል ምዕፃ ከምዚ ንረዳዳእ ተዝብላ ነይሩሲ ቁርብትለይ ከምዚ ምሻሎ ይርዳእካ ሓሶት ብጣዕሚ ከቢድ ነገር ነቲ እምነት ሰባቢሩ ጥራሕ ዘይኮነስ ንኩል ነቲ ዝሕሱ ዘሎ ይሰብር ኣሎ ነቲ ክሳይ ካሰ ምክንያቱ እቲ ዝሕሱ ዘሎ ከማነ እኮ ንሰባይ ኣመን እዩ ሓሳቡ ስለ ዝኾነ ንሱ ባዕሉ ኩሉ ሰብ ዝሕሱ እዩ ኩሉ ሰብሲ ይሕሱ እዩ ንስኻ እንድሕር ክሳይ ቢል ምክንያቱስ ከምታ ዓንተ ያድያሚና ትብለኒ ነርክ እቲ ሓሳብ ከማን ኣይመፀልካን እዩ እንድሕር ክሳይ ኮንካ ነፃ ብቕንዕና ተለኻሲ እቲ ካልእ ሓሳብ ናይ ሓሶት ኣይመፀካን እዩ ሕማቕ ኣይትሓስብን ኢኻ በቃ ከምዘላታ እታ ኩንነት ቀላል ኮይና ትረኣየካ እታ ኩንነት ንኽትሪያ ከምዘላታ ኦኬ ሰበይተይስ ክትመሃር ደልያ ኢልካ ንኽትርእሲ ቀሊል እዩ ብጣዕሚ ቀሊል እዩ ግን ናትካ ስኻ ትሕሱ ተኮይንካ ዝሰተናይ ድዩ ደይሰተናይ ድዩ ናይ ፍርሒ ድያ ናይ ገለ ድያ እቲ ክስታይሲ እቲ ፍረ ነገር ትትእሂን ሚሂን ትብለሉ ክስታይሲ ሴርካ በቃ እምነት የለ ገለ እቲ በትጫፍኻ እኸይድ ሰበይትኻ በትጫፍ ትኸይድ ግን ስትል
نمللاي ግን ስትል ትኸብደንላ ንኽተለሊ ከምኡ ንኽርድኣካ እሲ ትኸብደንላ ከመይ وأبزي ጌርካ أبيت ምውዳቶ ميريتشي كملالك دليسي مالس قرب ቅድሚ ዝበልኪ ዓይኖ ትነውሓላ ግን ኣገዳሲ እዩ ምክንያቱ ኣቲ ክንፅር ኣለዎ ኣብቲ ይህን ምሂን ገሌልክ እንዲኺ መጀመርያ ግን ወላ ማለሲ ኩልሃና ኣብዚኣ ክንብል ኣደለኹ ሲ ቅድሚ ይህን ምሂን ናብዞም ኣብ ሕፅኖት ዘለዉ ንመለስ እዛ ቪድዮ ማለት እዩ ሰብኣይን ሰበይትን ይህን ምሂን ወላ ከም ዝትብልዮ ዘለኺ ሜሪችሲ ብህድኣት ገለ እንታይ ማለት እዩ ገለ ወላ ንሱ እውን ማለት ሕራይ ክዛረቡ ክእሉ እዮም ንሱ እውን ድሩት እዩ እታ መጀመርያ ስተፕ እታ መጀመርያ ክትመፅእ ዘለዋ ዝብላ ኣነሲ ንሳ ምስ ነፍሳ ንሱ ምስ ነፍሱ ንሱ ነጢርካ ብሓንሳኦም ክትገብሮ ትኽእል ኢኻ ኣነ ምስ ነፍሰይ እናፈተሽኩ ምስቲ ሰብ ክዛረብ ክእል እየ ግን ንምንታይ ኢኹም ድብል ዘለኹ መስለኪ ሜሪቺ ዝያዳ ስለብታ ናይ ይህን ምሂን ድበልኪ ኣነ ሕጂ ናተይ እምነታት ድብሎ ደለኹ ኣይደኖ ንፅርቲ ኮይኑ ሜሪቺ ንዓኺ ኣብዛ ናይ እምነታት ርድኢታት ናይ ውሽጢ ዘለና እቲ ቫልዩ ሲስተም ብሊፍ ሲስተም ዝበሃል እቲ ገለ ኩሉ ሓንጀ መንጂ ሒዘዮ ዘለኹ ማለት ፅቡቕን ሕማቕን ኢለ ድፈላለዮ ካብ ሃይማኖት ድመፀ ካብ ባህሊ ድመፀ ልምድታት ገለ ድሓስኮ ኣሎ መንነተይ ኮይኑ ሕጂ እታ ሰበይቲ ትሕት ክትብላ ኣለዋ ሰብኣያ ክእዝዛ ኣለዋ ገለ ምልህልዋ ኾን ንሱ ከዓ ሰበይቲ ወላ ሓንቲ ክትመሃር የብላን ዋጋ የብላን ገለ ህልዎ ኾን ንባዕሉ እንደ ይርድኦ ኾን ግን ከይርድኦ እውን ንኽእል እዩ ትሕተውን ንሳ ከዓ ኾን ሕጂ ነብሶም ክፍትሽሎም ክርእዎ ክብል ከለኹ እንድሕር ንሱ ዘይገጠምዎ ብውልቆ ኮይኖም ድዮም ወላ ብሓንሳእ ኮይኖም ነብሶም እናፈተሹ እንድሕር ይህን ምሂን ደይበብሎሲ ሽሕ ግዜ ወላ ንሓቂ ክረዳድኡ ተፈተኑ በቃ ተዳልዮም ወላ ክዛረቡ ገለ እንታይ ማለት እዩ ገለሲ ሓፃርያታ መግዲ ክትኮን ኣብ መወዳእታ ንሱ ናብታ እምነቱ እሞ እንታይ ክዓብሰልኪ እዩ ትምህርቲ ቆልዑ እንድዮም ክስታይ ምሳሉ ገለ እናበልከ እምና እየ ክፍትን ምክንያቱ ሰዓታ እምነቱ ንሳ ከዓ እሞ ተዘይተምሃርኩ ግን ካብ ቃልካ ሃይወፅኒ እንታይ ደኣ እሞ ሰብኣየ እንዲኻ ከይተመርዓኹ ብካ ተማሂረ ገለ ክትብል ከማይ ኣብ መወዳእታ ክትኮን ምክንያቱ እቲ ብመሰረቱ ሲ ኣይተበድሀን ደሎ እቲ መሰረት ከዓ ካብ ኩንነት ወፃኢ እዩ ዘሎ ሕጂ ንኣብነት ኩንነት ወፃኢ ክብል ከለኹ እታ ጓል ኣንስተይቲ ትሕትኤ ሰብኣዩ ልዕለይ ኣነ ከማዛዝን ወይ ክውስን ኣይክእልኒ ንሱ እዩ ገለ ድብል እንድሕር ኣለዋ ኩንነት ድዩ ንሱ ብናይ ኣእምሮ ጥዕና ክንርኢ ከለናስ ኩሉ ሰብ ኣእምሮ ኣለዎ ታሕቲ ላዕሊ ዝበሃል ነገር የለን ንሳ ግን ኣሚና ኣነ ትሕትኤ ማለት ዋጋ የብለይን ኢል ኣሚና ናይ ግድን እዩ ሽዑ ንሽዑ ዋጋ የብለይን ክትብል ኮላ ግጭት ክፍጠር እዩ ነውፅሎ ፍርህሎ ሽዑት ትሕት ኢላ ከዓ ክድቆስ እያ በታ መጀመርያ ትጅምር ንሱ ከዓ ኣነ ዓብላሊ እየ ገለ ክብል ከሎ ከዓ ናቱ ከዓ ግጭት ምስ ኩንነት እዚ እኳ እዩ ንብል ዘለና እታ መሰረት እዚ ከይተዓረየሲ ወላ ንኣሽሓት ዓመታት ይህን ምሂን ደይትብል ወላ ሓንቲ ትርጉም የብሉ ይህን ምሂንሲ ወላ ሓንቲ ኣቢልካ ኣቢልካስ ኣብቲ መንደቕ ኢኻ ክትጋጮ ከመይ ገይረ ሞ ምስ ነፍሰይ ክላዘ ከመይ ጌርና ኢና ሞ ምስ ነፍስና ናብ ስተፕስ ክሰደቂ ከመይ ገይረ ሞ ምስ ነፍሰይ እዚ ሲ ከስተብህለሉ ዝኽእል ሲ ከመይ ገይረ ባውዛ ገብረላ ንነፍሰይ ብክስታይ ኮን ጅምር ንኽእልና ኣድያሚናን ሓቲናን ዝበሃል ተለክን ከዓ ክልቴና ሓፂርና የለ እንዴ መጀመርያ እቲ ንፈልጦ ንዛረብ እንታይ እቲ ንሕና እምነት እንታይ ኢና ንኣምን እንታይ እቲ ርድኢትና ብዛዕባ ሓዳር ሕጅ ወላ እንታይ እዩ ዝኣምኖ ዝርድኦ ናተይ ዝብሎ ገለ እቲ ውነና ብውነናስ ንፈልጦ ትሕተ ውነ ከዓ ብገለ ክኽወፅ እዩ እንድሕር ነብስና ኩሉ ግዜ ንፍትሽቲ ኮይንና ክኽወፅ እዩ እኮ ንሰባት ክንመክር ከለና ክወፅ እዩ ሙቪ ክንርኢ ከለና ዋ ከምዚ ዘይትብሎ ነበረ ዋ ገለ ክንብል ከለና ክወፅ እዩ ኩሉ ክወፅ እዩ እኮ ክንሪኦ ኣለና ግን እቲ ሓንቲ ዝበልኪ ኣድያሚና ግን ቅንዕና ኩሉ ኣሎ እንድሕር ንነብስና ንሕስቶ ኮይና በቃ ፊኒቶ እሳ ፊኒቶ እያ ተወዲያ ብድሕሪኡ هو حج انتي دي خا كمزي تقنعنا يلا لنفسها تحسو لنفسها جزي اي مشالون ابنتي كمزي لنفسها نفسها ممكن خان قال مش نبلينا حج سوق ايو بقمت اللي حيزنا يا زلنا خوينا بر حدا خابت نفسها ممكن خان قال لكم نفسها مفلات قال مالتو كاي كمزي كال عينت تخال الله اوكي مالتي مسؤول زخون يكون شجر يبلين اي حلو قال مالتي يكون كن بستي تنفسها مفلات قلتي أكل ما يتنفسها كمزي رأسها ممكن خاني مخنياتو كمزي عبيت سمعت عقل كجوب أو عقل خلاص أنت هاخد قبل زلك بخميها تنتظروا لنفسها بخميها تتهدد قال مفلاتي أكل ناتو سلا زخانة مالت حد إذا
ቅድምን ድሕሪ ሓዳርን ምሻሎ ከም ሓደ ውልቀ ሰብን ከም ሓደ በዓል ሓዳር ወይ በዓልቲ ሓዳርን ክትፈልጦ ዘለካ እዩ ሃንደበት ከምዚ ከም ማና ዝዘንበካ ነገር እኮ ኣይኮነን ሓዳር ምስ ገበርካ ይኮንካን ደረትካ ትፈልጥ ወይ ሓዳር ምስ ገበርካ ይኮንካን እዚ ተእምሮሲ ማዕረ እዩ ንኩልካ ኩልካ ክትውስን ትኽእል ኩልካ ክትሓስብ ትኽእል ገለ ሽዑ ኮንካን ትፈልጦ ቅድሚኡ ምሻሎ ውልድ ክትብል ከለካ እንዳተኮስኮሰ እንዳተረዳእካ እንዳስተውዓልካሉ እንዳተሞኮርካዮ ገለ ትመፅእ ነገር እዩ ሕጂ እዚ ግን ኩሉ ቅንዕና ምዝህሉ እዩ ተዘይኮይኑ በቃ ወላ ሓንቲ ዘረባ ኮይኑ እዩ ዝተርፍ ናብ ግብሪ ኣይበፅሕን እዩ በቃ ስኻ ከዓ ትርኢ ትመዝን ትፈርድ ገለ ኣባኻ ክበፅሕ ከሎ ከዓ ሽዑ ትከላኸል ኢኻ ትኾን ከምዚ ሕጂ ንሱ ዋላ እኳ ኣነ ነብሱ ክከላኸል ከሎስ ይርኦ ነይረ እቲ ዓው ምባል ገለ እኮ እቲ ነብሰ ምክልኻል እዩ ዓው ኢሉ ፀጥ ከብላ ዝፍትን እቲ ነብሰ ምክልኻል እዩ እሞ ኣብ ሕፅኖት ገለመለ ነብሰ ምክልኻል እዩ ምክንያቱ እቲ ባህሊ ይድግፎ ኣሎ መርዓት ኣብ ሕፅኖታ ኣይትወፅን ባህሊ ይድግፎ ይፈልጥ እዩ ከም ዲፈንስ መካኒዝም ይጥቀመሉ ገለ ማለት እዩ ንሳ ከዓ ትፈልጥ እያ ከምዚ እቲ ባህሊ ሲ ኣብ ሕፅኖት ክትወፅእ ከምዚ የፍቅደላ ክትመሃር እሞ ከዓ ዘይሕሰብ ገለ ከዓ ትፈልጥ እያ ሽዑ ትትሕት እዚ ሕጂ ኣቐዲምካ ኣብ ነፍስኻ ዝግበር ነገር እዩ እኹል ሰብ ምስኮንካ ማለት እዩ እንተተኸኣይሉ ከዓ ማለት ከም ሓላፍነት ክውሰድ ዘለዎ ከዓ ወለዲ ኮይንካሲ ኣብቶም ንኣሽቱ ቆልዑ እዚስ ገና ንኣሽቱ ከለዉ እንዳሰረፅካዮ እንዳመሃርካዮም እንዳርኣኻዮም ብግብሪ ትመፅእ እዩ ወለድና ኣይረኣዩናን ገለ እሞ በቃ ኣኺልና ከዓ ኣይኮነን ሓላፍነት እውን ኣለና እኹላት ሰባት ምስኮንናሲ እቲ እምሮ ክሓስብ ከም መዛዝን ዝኽእል እንድዩ ኣጋጣሚታት ክመፅእ ከሎሲ ኣነ እንተዝኸውን ምባል እውን እኮ ሓደ ካብቲ መጀመርታ እዩ ምሻሎ ከምዚ ዳርጋ ኩላህናሲ ክስታይ ብዙሕ ናይ ካልኦ ሰባት ተመክሮስ ንፈልጥ ኢና ንኣሽቱ ከለዋ ዝተመርዓዋ ክመሃራ እንዳደለያ ከለዋ ግን ከዓ ስድረአን ዘየፍቀዱለን ምስ ዘይፈትኦ ሰብ ዝተመርዓዋ ንፈልጥ ኢና ሓላፍነት ናይ ስድራ ዝተሰከሙ ቦኽሪ ናይ ገዛ ኣወዳት ገለ ንፈልጥ ኢና ብሽ ሕጂ ኣነ እንተዝኸውን ከዓ ኣይንብልኒ ኢና ሽዑ ንዕልለሉ ንዛተየሉ እዎ ከምዚ እንድዩ ገለመለ ተወዲኣ ናብ ነብስና ከዓ ኢኖምፅኦ ሕጂ እቲ ናብ ነብስኻ ምምፃእ ኣዝዩ ኣገዳሲ እዩ ሕጂ ናብ ነብስኻ ተምፅኦ ተኾንካ ከዓ እቲ ሓሶት እውን ከተንብቦ ትኽእል ኢኻ ይርዳእካ እዩ ምክንያቱ ናብ ነብስኻ ከተምፅኦ ከለካሲ ትውስን ኣለካ ከዓ እኮ ብድሕሪ እዩ ኣነ እዚ ብፍፁም ኣይውዕሎን እየ ኣነ እዚ ብፍፁም ሲ ኣይገብሮን ኢልካ ከዓ ኮሽዑ ደረትካ ተርኢ ኣለካ ናብ ነብስኻ ከተምፅኦ ከለካ ተዘይኮይኑ ግን በቃ ዕላል ዛንታ ኮይኑ ይተርፍ ሓደ ዝፈልጦ ሓንቲ ትፈልጦ ገለ ትውዳእ ናብ ደረታ ይመፅን እዩ ናብ ውሳነ ይመፅን እዩ ናብ ምርጫታት ኣይመፅን እዩ እዚ ኩሉ ተዋህሊሉ ኢኻ ሽዑ እቲ ነብሰ ዋጋኻ እንታይ ምዃኑ ሲ ትፈልጥ ማለት እዩ ብዛዕባ ትምህርቲ ብዛዕባ ተሓሳስባ ብዛዕባ ሓዳር ብዛዕባ ቆልዑ ብዛዕባ ናብራ ብዛዕባ ገንዘብ ኩሉ እኮ ኣብዚ እቲ ነብሰ ዋጋ ሲ ኣሎ ግን ደረት ተዘይሃልይዎ ወይ ደረት ትገብረሉ ተዘይሃሊኻ ኣይትፈልጦን ኢኻ ማለት እዩ طبعا ብዙሕ እዩ ድበናቑሮ maybe ሓቲና ትምልእሉ ተለካ ብዙሕ እንደ ሒዘ ግን እዛ ንባዕላ ስክስታይ እንድዩ እቲ ምስኩንነት ኢና ንዛረብ ዘለና ሕጂ ምክንያቱ እንታይ ኣሎ ኣቁርባ እዚኣ ክእትወላ ሞ ሓቲና ከዓ ገለ ዝበሃል ህልዎ ክኾን ድበዝሕ እዋን ከምዚ ኣነ ክሳዕ ሕጂ ዝገበርናያስ ንነጥሮ እንዲና ቁርብ ንተናኽፎ ኢና ግን ብብዝሒ ሲ ብዛዕባ ባህሊ ልምዲ ሃይማኖት ገለ ብዙሕ ኣይኮንናን ኣተኪርና ንዛረብ ሕጂ ኣነ በቲ ዝርዳእኒ እዘን ዓንድታት ናይ ሕብረተሰብ ንብለን ስለ ዝቆመ ዝነበረን ዘሎን ዝቕፅል ዘሎን ስለ ዝኾነ ምስኩንነት ዝጋጨወሉ ሓደ ንፁር መረድእ እንታይ ኣሎ ሲ ኩንነት ኩሉ ግዜ ዝቀያየር እዩ ዳይናሚክ እዩ ምሻሎ ኤቭሪ ሞመንት ዝቕየር ኣሎ የለን ገለ ምሻሎ ከምዚ ዳይናሚክ ዝኾነ እቲ ህይወት ንብሎ ዘለና ባህሊ ደረቕ ልምዲ ደረቕ ሃይማኖት ከዓ ደረቕ እዩ ማለት እቲ ዘሎ በቲ ኦርጋናይዝ ሪሊጅን ማለት እየ ሕጂ ደረቕ ነገር ምስ ህያው ነገር ዝቕፅል ዘሎ ሲ ኩሉ ግዜ እኳ እዩ በቃ ነውፂ ኣንፂኻ ንሓደ ሰብ በቲ ብባህልን ልምድን ገለን ክህሉ ከሎ ገለ በዚ ክቕየር ኣለዎ ትብል እቲ ሓደ ሽዑ እቲ ኩንነት ከዓ እቲ ህያው ንብሎ ዘለና ህይወት ድበሃል ከዓ ኣይዓጅቦን እዩ መምርሒ በቲ መምርሒ ናይ ሃይማኖትን ባህልን ልምድን ኣይኮነን ድኸይ ናቱ መገዲ ኣለዎ ሕጂ ክንዲ
أنا زجر من كونسيو حدا كم زي مشالو حدا ناي قدم كارتا حيسكا ماب مالتي كارتا حيسكا سي كتمها تغيروا خالو خوينو جلس بزي عتزيكوتكو قالت لي كتمها يقاير له كله تي قدم حجي كستايز نبره كاروسا جلز نبره وبأدو جلز نبره بمخاينن ببابورات نقلن كويس بتنا كومس يخون يدر حجي انتي نقبر كند تكون النتي كل جزيد السعر انبي قال لي الكاتب قال حجي السو يزولو حجي إذا بمسرود خير أناسي ولا حتى كو أنا منو أكن بدينها كم يجرنا أنا ما ولا بنيت الناس بقى دريقنا كو أنا زلنا بخو حج كور بزي أحد تنكفاجن وأقل ملا مليو هما نتعد تنكفو بالي إيه كم زي عندي أقل خوينا أمو خاطعنا أنا نزارب دلنا كم يجرنا دا أمو سوكن يا هو تحتو محتاج حجي أبزات مت مش عارف خابز خلو أنا نتايدي خرائك إذا تزارب خلق بالسيمبول كقلت خلق سي فرس حيس كاس بمجد بابور تذكر كقلت بالملزي حجي زي حتوس كمت على شو مالتي تهوين يتفرس بتا مجد بابور زي كده وي تهوين أتا مجد بابور سي أفتا ناي فرس خدلات تهانيت أزلا سي تحتو محتاج كله زي زبالك يوها باهلي لمدي هايمانوت قلب حتى حتى تفكر هيكون بقى تحتي كاسي أخي لك أيوه تبعي الكاس أفكح يسكر لها تحتي مكاجر لها حجي نحنا نازسي كم زي كنا أحلو حجي يد اللي مالتي مخنياتو زخونة كم زي لو ندحر توسدو ندحر هالي خاص نتأمرو عليك يسكر لها مالتي ندحر دا تكون النت زكاير ندحر كوينو كون النسي إزياء ندحر زي كوينو كل جزء شو اعتبها لها هاي ما نتكلم دخاخة إزياء ندحر يبلك هادو يقاج وصل زلو كقاج وانا خلوسي كنا حتى حجت محتاج ندي زبرتع مغنياتو بمحتاج سلازي عمنا كنت حتى أفكا مسكفت كاس أفكا زتحزة كاس زبزة بدو هلو جن كمزي تزولو إيخا كي حتى كها قد سجر نجرسي يلن مالتي إنه بعلو حجي زازرا أنا فيديوكو ناي كتحتت كم زي بالكا ويكا كتحتت تجمير كاس أفكا زتحزة خمزولوكو بنوتو طريقة سبيت كتحتت كلاس سبعي سي أفا يتحزة مالتي قرعو حتو خلوس ولدي عفهم نتحزهم مالتي تختلتني حدا هايمانوت كحتو خلو توم مرحتنا يتا هايمانوت أفكا يتحزو مالتي أب حدا بحلي زولو حبرتسب كحتس كلو نت بحلي زقومة قرميو زنبرة توم أنسسترز زبحلو كم زنديوم إلوم ناتا بحلا أفكا تحز حجي محتاتي كم زي نحرنت كامخانو والاس كنردو لنا مجمرا زي أختر دانا لو بدحريو كن نحتت تزملسلنا مرحبا زي ملسلنا خا كسابتي ملس نركب سين دا غورا كام خاد مالتي بكا دحر تكون نتعاول قصال زي كير تخوينو نحنا بحنت كم احزنا لنا خمس زي تخونيا قالينا تلنا سي كنفلاسف طرينا نخل حاجه نعمت تفسفنا دبلو زلو خص نعمت اب قጭት اب زمدنا سي مقرت هو يقلت كم يخاخت بالتخل نافسفنا يوسدك معناته كتفنا الذي هو بقى فسفنا زي سواير سجزاني سويتها أكثر كنا تنقص أنا ترى زي بطعمي أتساعدنا أنا بطعمي ولسي هو دي قد ما نفسنا تأتو كمجر كاجل ملحجي ما يليس كاخستاي نابوتا تتخيل حجي تمسرت كم زبالك يوم عادي عمينا حطو سلا ديلا بفره سلا زقاس أصولو تأمروها ناي مهوتات كستايك أيبولون زي مودات أيبولون موال كان أشحد عمتها كتهوت تخليها قالوا عامي أمره هوتت نزل علم نابكم توصلوا شو عملتي بمسرات جن تتعنا شو أنت يكون تسكي إحنا قدني خلو نايم روح مامات كليو إن شاء الله ولا شو يسمعك أو خمس خوينا محيمهم دو قليل كشعو كستايت قبرت أنا نقبره قال نقبر قال شو ناي هوتوت رديت قال كما تخون هو أنا بقى ما كنت كاب قدمكم مخم يلوخ أي قصة الحجسي اتفرهوا قايدر إيكا بس إتن حلوت ناي فرحة يدبلنتن عندتا نفرح سي بقى خمزو ليتن معتن حلوة دوات عين بعل هايمانوت زي لمدن بحلن دع خالقون وصخال قال خالق عند رسيعة الله كلا عندون كله هوني دي ذكركم حقراونا دهن الله حقراونا تاوتوا
هو يأتي ولا سوق مشالو دي كومبيوت هاجراونت ونكوس دي درق نجاري مشالو اه ز اه أسفيح كاتريو جالسي دحكت أسفيح كاتريو اللي ها كاتريو تخدن دخا جن أسفيح هان خي تريو زخلك لك خا قالو كوفا بيلو ملكاس قالو بقون حجي إلنا تي فرحي بزوم عند تات زيوم من حد أي حلو هاليو تفرح الله مالتني حاسوت شو خمي جير كاتدفو كتقفا كن واي حاسوت كتقفا تمام تخينو تفرح كتقفا الله بقى ወይ حوروما ሓሶት ክትጠፍእ باليادي እንተኮይኑ حوروما لنا ቻው نطفايو ሮማ ኣብዚኣ እያ ትመፅእ نطفافو በቃ እወ እዛ ክስተይ ጨሪሽ ኣለኹ ሲ ኣብዚኣ እያ ትመፅእ بقى جرشنا لنا ወይ ንፈላሰፍ ማለት እዩ ስቂልና ነታ ሰብኣይ ርእሲ ገዛ ሰበይቲ ክሳድ ገለ ካልእ እንዳወሰኽና ንፈላሰፍ ወይ ነቲ ብመገዲ ባቡር ዝኸይድ ዘሎ ፈረስ ከዓ እዚ ጫማ ናይ ክስታይ ከም ናይ ባቡር እግሪ ጫማ ንግበረሉ ገይርና ከዓ ስኢልና ንፈላሰፍ ከዓ ኢትስ ፖሲብል ንኽእል ኢና ምስኡ ዝመፅእ ሕማም ግን ክንቅበሎስ ድልዋት كمبلو ክንክውን ኣለና ማለት ሓሚመ ፀሚመ ሽዑ ክትህሉ የብላ ذكا حجزني بزيح حجزني حجزني بنابنت فيديو عندنا مزينا بخستي كان نجمع بنفسي نمزح حجي اكزامبل حجي قلعت كتعب خلخه بمسارته سلطلو نسخه ندحر فليت كافلت اوتهيب كاسي اتليست تنعم باوزاندا جبر كادينا نفسها غيركاس حف قال خطبلم تفتن مالتي كاب بمسارته استبقسو مالخه اريقنا حجي فرق غدغداتي نحنت اجري نعي حجس انت حاسب اني حي مسيل الكسي اي تربحني خين دحرت بحال كوينكا كم غوان ستيت متن ولا ودات مالو اندحركم سخاي تخلوني خا ولا خدكل ولا بناي كستين ناي مرو ولا نقدف ولا بسرح عاد غير كاغله تصليم سلازخون كاطرح اور فورينر قانقا سلازي كالكا طرح سي دوادو خاص معات نغرات አለው ነው زخول ساتيخا بيلكا جلسي أبتي ولا أفلتو هيبكايوس كم زشمددا يونو أفلتو هيبالو لو خبلي جن كما جرب تكباري وعلوسي وتيت كاس لخستايس أب تكباري وعلوس خبدا نتانيحو خمزي نخرد أنس مخنياتو already معات ميرتات لو أبرسي تحدي ودق تفتو تدلباتي كستاي كم زمشالو أبهالي تردي كمزي كتفلا سيتدلنا خا جيجا خو مخانه تفلت إخا درت كاتو كتبل تفتنا لخا سيتدلني خا مخناتو كمزي بزح جزي حليف كاخا كمزي أو كي تتعرخ مالتي حجة أبزا حج ساعات زياقن حجة أنا ترديات إن اللي عند حري لاسي أبزا حج ساعات زياسي كم يجري ولا مس نفسي كزارب كله خصي با بتحنت تمت مخصلو خندي ماما سب كم زخبلن ندي امو قال لا شو حدا سب كاني بدقه حدا سب سخوكو كمي دخي ام بسيت كو خمس بالك اني سمعت سكل بتنا يتسبنا وش تخا يكونت انا حمش تداقيسه تا وش تخا تا حمام ناسي وش تاتي خان خدفتشاس كبيداتني كمزي واج واستا بزيحني كمي غير الزار مس نفسي سب بزيحني كمزي ايرد اننا له حتى بقى زخنا نقدر لما أنا دحين كمل لالكي نو أنا انتايك حاسب ساني حاجة ميركم وطول كلا أفتقن عنا عندي زمساكنا قنعنان أتي صابرنا ونزبل كيونيرو أفتو مسرت أتي تتدردينا انتلو أتو دستانايو أتو زبلنايو سي ننوبرو لنا تخون الناس ننوبرو دينا أتي ويسي أتو دستانايو إيدن سمارا درقه أتو هيوتنا إلا حاسب ساني حسي أتي نفلطهم أتي نأمنو لنا تنبلون مستي subconscious زوصرنايو قدما ننو يريو تاني كمي كم زخانة كتردعك ولا مالتي حجين أبنت دقنا ولا سي نسبقكم تنبلم تدري وين وصدنا حجيس أبدا دقة تمين نقبر لنا إلى حسب كلهم زبزحنا دقنا شيء عين صرحنينا أبجزاينا دلنا حجيس إتو قلعت نتا يمدريو تأسبيتي جزاء خون حجين تاني بتاني إحنا سبيت أخت النهار اللوا أخت كيدا اللوا قال ملا إبن هون بأخي جن كي ترى دانس يحضر له مالو خدان تون قلعت تما هي رأي سبيت جزاء يقول لي يا مالو
تي كم زغبرن زلو خنهات خون خل ترى إيه مين توني رامير إيه مين إلى اللي خون خل كله ترى جرنا هنكون التجوار تزرقي وتم قلعت جن يبلني أنا مالتي تعد 50% 5% ده تسرح أو ده دلا كل سدري خاص بزحله نفتي ستنايو زوسد مالتي تزوس ستنايو يبرتع قبل دلي ولا أب كله أبتنا برانا بتي وتنسي مستي بيولوجيكال نجرنا وندخل كون غير فلتني يحيي اللي يبرتع مالتي حد ولا عفلتها اللي كانت مرتها اللي كان عنها اللي كجلها اللي كاس أبتكبر ክትገልፆ ዳ ኣለካ ንቆልዑት ክትነግር ዳ ኣለካ ንምንታይ ከም ትገብር ኣለካ እምበር እቲ በበይኒ እዩ ክብል ደልየ እቲ ፕራክቲካሊቲ ሲ ሓቂ ክብል ፀኒሐ ማለት እዩ እዚ ሰብኣይ ሲ ሓቂ እዩ እታ ክትገብር ያስቤት ትኸይ ትምህርቲ ክብል ፀኒሐ ማለት እዩ ናይ ኩለን ደቂ ኣንስትዮ ብዘገ ዘለዋ ክርኢ ከለኹ ዝበዝሓ ማለት እዩ ኩለን ክብልካ ክደፍር የብለይን ግን ናይ ዝበዝሓ ሂወት ክሪኦ ከለኹስ ሓቂ እዩ ኢለ ታዳኸመን ገዝኦም ኩሉ ይበላ ቆዕተን مالتي لا زليلة رديتي هو ما تيسي أفتاد ستنايس تمتع لنا زبالة تصابري ناس حق الله إلي مناتوس أو إذا اللي تقالس ولا زدق زلو قالسكو أبتم بزمدنا وكوسي الصحاح عدل زبكا زلو opportunities زبكا زلو نخل لها معره تتقيم كاس كم زي نقبر كتبلك لها بعين قصاكا بزح نقرات ندي زلو شعوء ترعنيها تدكم كم سبقة تدكم بقى حاجة إذا داخل زلوا نقدر ستنايو مخانوس كنفلت إحنا لليوم مالتي دي ستنايو تعاندت بالكيو حبرت سبدي هايمان دي مع بيادي وأبجز أنا جزها بحال الأمنة تعلق كاندو نيت كباب أنا جزها خطر يونو كله نسوديو قال دي كله تدوامي روسي يدك ما كايو كرعين تسأني حاجة ستيعة انت ستينا لنا مفتاش سي تدلي نقنعنا مالتي نقنعنا حاجة كحسو خمزلو خايف ولا تقص كحسو خالي قبلك بالجميرة قنيحة مالتي تدسة تخوة سي ديك أنا أتخجبر نخالي وما دقات أخوان خالي مستي زل حقيقة انتي يستي زله انتي كبرتاتي زلني زي مس نفس خاطر زارب على كخت بلاد أنا حكنسي أتطبق مقعد تدليا نتقن عنا نخت متس نفتي كون النتك أنا بسلام كت أوها هيك كخت نبر من أنت خت قبل تسأنيها مالتي ساعة تحاسب أن تسأنيها حتى نزاز بالكي أمس أبي لك أنا ميريتش دولت عندي تحزاد لي زبالكيو عبيو أو بطولة نا ميريتش ده حتى كي أمس أنت قبل دليسي زي أنت أسبي لا بتحطوخي دبز حنا خاقومي ما ست حبرة سب مالتي ولا بيت مرت خب جزا جميرو بيت مرت قال لهم نابلسي معك أني ناس دقي كل جزء أنا ندحر قالي لكي أون تاتي لكي تحقوسي علو تاتي لك خا تخور كوم عينت حجي تعلو تان أون تانسي نصوص كم زي مقبل خايخون حد ندحر بوز حد يوم سبات ندحر قالي له مخا وا كم زي دي قالي الكابك أما أزن كات أفعكا تحدمت خما خكو يلن خكو أم بس أخذ وقلم تات قال شو حافت بال حجي ما جمرة بمسرات زي حتى خندلو من يدنك أسا كازولو مالس أنت يدخون دول أو وش تقنا بدقن مالتي بزي ناكون مرح بزي مخنياتي ناكو ننفسنا خندك على خل كستو تعرفني كيدك أسكات حدر كستو خمزي لحنا أنا محزات مثلا نيرا لحد حرمتي وا كم أكو كم زبرخ سبيل لأن واي تعم سبيو بقى ملحس والحنت زيت وتخلو جزء تبو طراي زروب قال أو بقى أسكستي أنصفنا أنا ندقس إن شاء الله أبتي سبس انتاي بلنا كمي إزرينا إذا ما جمري أفلوت أخنبو إذا نحلو نفسنا خنفتش عن غنينا ما لس إن حرز خون معك أنينا حدي إذا نحلو رينا خنت زلو تكون نتندينسو ننفس عش عستر إياه مالتي أبت كتنقاس أسخلغي سبات كم جوس خلو دحر فنان سمع كله تحجوس الخس نتا أخوينا دولخو نمتا السبات دد بولو نسي سمعتي حافكوف دبل نمنتاي حساباتي كزقاير كستوخم زبلني صليو كستوخم زبلني فدي اذا نبعل سحتو مزون تسخن قطم لنا مهناتو مخم دينا عبينا قال لنا نحر ودينا توديو قل اذا سي اب كم سب مالت كم ولك اسبسي برأسخا دوم باسني اي كأني نحر تزور على الخا تزوري حكو دلها بقالو تام بقاونتا
እዚኣ ንባዕላ ኣብዚኣ እውን ምፍታሽ እዚኣ በይና ከማስ እኽልቲ እያ ተኻልእ መጉደፍ እየ ሜሪጂ ንምንታይ እዩ ሰብ ናይ ሰብ ከዓጅበና ኣብ ኩሉ ሕብረተሰብ ከምኡ ግን ኣብ ንሕና ሕብረተሰብ ኩላ እንድዕመቸም 100% ክብሎ እዩ ዝከብደኒ እምበር ኩሉ እንትናናስ ሰብ እዩ በቃ እንታይ ይብል እንታይ ይሓስብ እንታይ ይብለና ኣሎ ከመይ ገይሩ ጥምተና ኣሎ ገለ ኣባያ ኩላ እዋ ናይ ሰብ ከዓጅበና ዝበልክያ ሕጂ ብኡ እንዲና መፂና ግድን ሽዑስ ዝዓጅበና ይኸውን ግን ኣነ ከዓ ገለ ክፋሉ ከዓ በይን ይርኦ እቲ ናይ ሰብ ዝዓጅበና ገለ ምዃኑ ከዓ ከም መከላኸሊ እውን ንጥቀመሉ ኢና ከም መህደም እውን ንጥቀመሉ ኢና ንስኻ ክትውስን ኣይትኽእል ላንጋ ገለ ትኸውን ምሽ ሽዑ ግን እሞ ኣቦይ ከምዚ ከይብለኒ እሞ ኣደይ ከይትጉሂ እሞ ሰብ ተኽብለኒ ገለ ኢልና እውን ኣብ ገለ ግዜ ማለት ዳርጋ ዝበዝሕ ግዜ እውን ከምዚ ናይ ዲፈንስ ሜካኒዝም እውን ንጥቀመሉ ኢና ምክንያቱ እታ ቅንዕና ስለዘየላ ሓንቲ እዚኣ ካልእ እቲ ኖርማሊ ብፍላይ ኣብ ዝናሃና ሕብረተሰብ ሰብ ብገዛእ ርእሱ ደው ክብል ዝኾነ ዝወሃቦ ክስታይ የለን ክንዓቢ ከለና ምሻሎ ብፍላይ ተናዋልድ ገለሲ ብነብስና ደው ዝበልና ክንከውን ዝድግፈካ ወላ ሓንቲ የለን ዋላ እቶም መወዳት እውን ናቱ ግዳያት ገለ እንዲኦም ካብኡ ናብኡ ክሪኦ ከለኹ ከዓ ኣብ ተናዋልድ ኣብተን ደቂ ኣንስትዮ ይብርትዕ ምክንያቱስ ከምዚ ባዕልካ ገለ ክትገብር ክደሊ ከለካ እቲ ናይ ምቁፅፃር ተኣሽሙ ኣለና ከም ሕብረተሰብ ኩሉ ነገርሲ ክንቆፃፀር ኢና ንደሊ ወለዲ ክንቆፃፀር ንደሊ መምሃራን ክንቆፃፀር ንደሊ እቲ ልዕል ዝበለ ምሻሎ ነቲ ትሕት ኢሉ ዝበለ ዝሓስቦሲ ኩሉ ግዜ ክቆፃፀሩ እዩ ዝደሊ ሕጂ እቲ ቁፅፅር ዝበሃል ከይጠፍአ ወይ ፈንጢስካ ከይወፃኻ ብነፍስኻ ደው ክትብል ዘሎ ተኽእሎ ኣዝዩ ትሕቲ ይኸውን ማለት እዩ ሕጂ ኩሉ ግዜ እቲ እኩል ሰብ ምስ ኮንካ ንእሽተይ ከለካ ተረኺብካዮ ዝበለፀ ተዘይኮይኑ ግንሲ እቲ ሓላፍነት ምውሳድ እውን የድልየና እዩ እሞ ትግራይ ከምዚ ከይብሉ እሞ ኣደይ ገለ ንደቂቕሲ ክንሓስብ ንኽእሎ ምሻሎ ከምዚ ኣደይ ትቕበሎን እያ ኣቦይ ክጉሂ እዩ ሓወይ ከምዚ ገለ መለ ሕራይ ምሽዶ ሕራይ ኣነኸ ንሓንቲ ደቂቕሲ ኣነኸ እንታይ ይደሊ ኣነኸ እንታይ ይስማዕኒ ኣነኸ እንታይ እዩ ዝፈቱ ክንብልሲ ይግባእ እዩ ሕጂ እቲ ትሽግርና እኮ እንታይ ንጎምዖ ኢና ንኣብነት ኣብ ካልእ ነገራት እኮ ኣነ ንብሎ ብዙሕ እዩ ለሰይ ከምዚ ዘይትፈትዎ መግቢ እኹል ሰብ ምስ ኮንካሲ ገዲዱ ዘብላዓካ ሰብ የለን ኣይፈትዎን እየ ኢኻ ትብል ምሾ ከምዚ ተበልዐስ ጥዑም ኣይጥዕመንን እዩ ኣይፈቱን እየ የሕመኒ እዩ ገለ ደሰይ ነቲ ካልእ ከዓሲ ከምኡ ክኸውን ከም ዘለዎ ሕጂ እቲ ሓላፍነት ምውሳድ እኹል ሰብ ምስ ኮንካ ዋላ የድልየና እዩ እሱ ተዘይኮይኑ ግን በቃ ኣብቲ ፍርሕን ሓሶትን ገለን ከምዚ ኢልካ ዓንክሊ እንዳበልካ ኢኻ ትነብር ከምዛ ሜሪጅ ዝበልካያ ሽዑ ሓደ እግርካ ኣይኮነን ክልተ እግርካ ጉድጓድ ይኣቱ ማለት እዩ መወዳእቱ እዚ ምስኡ ዝተሓሓዝ ዋላሲ እቲ ነብሰ ፍትወት ዝበሃል ሕጂ ዋላ ክስታይ ምሽ ክንብል ፀኒሕና እዚ ልምዲ ባህሊ ሃይማኖት ገለሲ ነቲ ፍርሒ ይሕልዎ እዩ ምሽ ክንብል ፀኒሕና ንዕኡ እውን ኮ ጥዑይ ጌርና እንተንሪኦ እንተንምርምሮ እንተንሓትት እውን ኮስ ገለ ሸነኹ እኮ ደጋፊና ገለ እውን እኮ ኣለዎ ምሻሎ ከምዚ ጥዑይ ጌርካ ተሪኢኻዮ ተሓትት ገለ እንድሕር ኮንካ እኮ እቲ ክለግስ ዘለዎ እንዳልገስካ እውን እኮሲ ነቲ ፍርሕኻ ክትገጥሞ ምሽ ዝጋርደካ ነገራት ኣሎ ወይ ባህሊ ኮይኑ መፂ ክልክለካ ወይ ሃይማኖት ኮይኑ መፂ ክልክለካ ንዕኡ ብሕቶ እንዳፍረስካዮ ተመፂኻ እውን እኮሲ ኢንዳይሬክትሊ ምስ ፍርሕኻ እኮ ኢኻ ትገጥም ዘለካ ኣብነት ሕድስ ኣነ ኣዝየ ሃይማኖተኛ ሰብ እየ ገለ ዝብል ሰብ ወይ ከዓ ኣነሲ ምሻሎ እዚ ሃይማኖት እዚ ይኽተል ዝብልሲ ኣብ ክርስትና ንኣብነት ተርእና ሕድስ ንብፃይካስ ከም ነብስኻ ፍቅሮ ገለ ዝብል ምሻሎ ሕጂ መጀመርታስ ኣነስ ንነብሰይ የፍቅራዶ ቅድሚ ንብፃይ ምፍቃረ ገለ ሕጂ እወ ይብለክን ሓራይ ብኸመይ የረጋግፅ ኣነ ንነብሰይ ከም ዘፍቅራ እንታይ እየ ዝገብረላ ንነብሰይ እንድሕር ዝሕሱ ኮይነ ወይ ካልኦት ክሕስቡ ከለዉ ስቕ ዝብል ድሕር ኮይነ ሕጂ እዚ ንበዓሉ ኮስ ንነብሰይ ከምዘየፍቅራሲ መርኣይ ገለ ኳይ ነዚኣ ሕጂ ከም ሕቶ ገይረ ከቕርባ ከለኹ እውን እኮ ነቲ ሃይማኖት ምሻሎ ሕቶ የቕርበሉ ኣለኹ ናብቲ ፍርሐይ ከዓሲ ይቐርብ ኣለኹ ሕጂ ብመጠን ዝሓተትና ናብቲ ፍርሕና ኢና ንቐርብ ብመጠን ናብ ፍርሕኻ ዝቐረብካ ከዓ ብገዛእ ርእስኻሲ ዶ ክትብል ትኽእል ኢኻ ትኸውን ኣነ እንድዕ ከማያ ትርዳእኒ ንፁር እዩ
بطري أنا لك أخوام تزبل كيان دي كلام معتهم أرسطو خنقرب إلى ديت نهايمانوت جن بمسارات كخومي دي بحر ولا من زنا يسنا لبونات psychology the study of the soul دي بحر نيرو تهايمانوت دي بحر كأب بمسارات نسي يكون يرو تنا أمورو نبلوت منفس زي الرأس زي الرجع أصله زخون أمورو منفس تبلو قلنا أمورو نسي حجي جن اتي بقى هايمانوت بقى خمس corrupted كويني اللي إذا حسب أنا كم مس تبالاشو مس ناي فرح جانتا حيزو ناي فرح جانتا مس حازة بقى تودع مع السلامة أمبر كم زاز بالك يا حجي نتفرح خدقات ما تخونكا حتى كودين فوتكو خميكو نفلت كوانا بوش ناس نفلت إنا تحاتي ناس فرح سكل كل كتب له وو تبل زي محتات نقول نفلت كوانا نحر حاتيت كاسي indirectly كي أديامينا directly مبالكو بقات تاينا شو عنقاتما مالس حتوسي محتات راي كمان مش تبعات يدلي يقول لي مدبلخا حتى تعجخو تبعي قال ملا مساكو مساتا تحاحي زي أدنا يا يا أوه يغنينا لهم عندي بزعبة حسوتس فتفيتنا تحينايا دقيسنايا كتكيتنايا بكل بعينتي إذا له كنا حدا أرستيلنا جميرنا سب حدا تقطعون بلا يكونن كل زتحاوس سلزخون مسنا يمرو تعنا إنك بسورو خاخم فتافتوس لزلنا أبزارنا لهم عنتي زتردات النسي كمي كم زخبدن مس نفسي نخزارة بس بوزو حستبهي لمالتي ننفسي كمتي قدامي ناس بالكيس إن نفسي سي يفكر عادي نخالص بكفكر القليلس كحسب كمان جميرة زين نعي هومورك خقاد فايقن كلمة معتاوناس تبلوت لكن نقحاتي نخنجمر عندنا صبغات قنت حنتي زوسة قاس كان عنا كأتي دستنا يو زعبنا له كبرتاتنا نبلو أني إذ بلو من إنتنا زخونس انت أيو مفلات مالتي بغن عنا نعوسي قلت قبل الكاميرا أي برودي يا خادر له خدي ستيل كمي ريفلكت قبر له كله كرقم زلني تعذيب له أبا كايداي أبا هلاي أنا أبراي مناتو أبقو اندحر تأميته اندحر أبريه إيه كفل الزغل عم انتهى له مالتي صبوك خون هلو خون عبنا يتعنا ون زي طراتر كله يخل مالتي سلازس أبقى وسيدر لخون عيني مالتي بطن جزيني راه يا وتحسوت حج ناي نبزح نجار كازن أنا قصل زخنة كاب فرحي خاصل زمت زبنايو فرح مسرت ناي كله تي زجوز أبو تصنعي حجي إذا خاء أنا زوسر كوالو معنتسي بحطه يجمر مشالو بنفسها دوك تبل على كل جزء مغنياتو كله ناي كله يأمروسي حد عينتي سلازي بنفسها دو مبال تدلي تا بنفسها دوك تبل كتجمر تهون كخا حطه مشالو كل جزء تحطه محتاتي مسارات ناتو يمخالو ناب بمتن تحطونا حتوسي بقو متن كا ناب فرحنا نقرب بينا تفرح خاطر زيادة تقريب كايو إنها تملسن إنها بدلن إنها تفهم زمت نعي حجي زي عوسيدا مالتي لو ما عندي بحسوتي الناس جمرنا أنا خاني كوننت أربعة تنبي